وش اتکے مہرواناں، مروچی بی وائی سی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ گوں وتی ہمراہاں انسداد دہشت گردی بزاں دہشتکاری ءِ بگیری ءَ عدالت ءَ پیش بوتگ ءُ ما دیستگ کہ گوستگیں روچاں کہ 3 ایم پی او ءِ کیس آہانی سرجم بوتگ ءُ درکانودی طریقہ ءَ آ بند کنگ بوتگ اتاں، وہدے بی وائی سی ءِ کارندہاں زہرشانی کو، گڑا آ انسداد دہشت گردی ءِ عدالت ءَ پیش کنگ بوتاں و عدالت ءَ آہانا 10 روچ ءِ ریمانڈ ءِ واستہ پولیس ءِ حوالہ کت۔ مرچی آ 10یں روچ کہ سرجم بوتاں، مروچی پدا بقول بی وائی سی ءَ گا چیرکائی دزی دروازگاں گوں آ عدالت ءَ پیش کنگ بوتگاں، دانکہ وکیلاں اودا روگ ءِ رضا مہ بی، وکیل سہی مہ باں و میاینت۔ یک برے پدا مرچی انسداد دہشت گردی ءِ عدالت ءَ 15 روچ دگہ آہانا ریمانڈ ءِ واستہ پولیس ءِ حوالہ کنگ ءِ جار جتہ۔ مہرواناں، اے بی وائی سی ءِ انوگیں نوکتریں یک بیانے ءَ آہاں گوشتگ کہ آہاں ایر ہم جتگ اے پیسلہ ءُ گوشتگ کہ عدالتی نظام جانبداریں، بائسڈیں و یک نیمگیں و آ سرکار ءِ پلہ مرزی ءَ کنگ ءَ ایں و آہاں ترس ہمے استیں کہ اے پیسری ہما ٹیکٹساں کہ یک رندے 3 ایم پی او ءِ نام دیگ بوت کہ آ دزگیر کنگ بوتگاں، پدا اے 3 ایم پی او چکگ بوت، دو سئے براں گیش کنگ بوت و نوں پدا ہما ٹیکٹسانا کارمرز کنگا دانکہ بی وائی سی ءِ راہشونانا پروش دیگ بہ بی، شکست دیگ بہ بی، آہانا ترسینگ بہ بی، بیہار دیگ بہ بی، داں آ پد بکنزاں۔ دومی نیمگ مہرواناں ما گندگیں کہ بی وائی سی ءِ کارندہ سئے روچے مرچی اسلام آباد ءَ نشتگاں، اسلام آباد پریس کلب ءِ دیما زہرشانی کنگا، بلے پاد درد کناں ہما اسلام آباد ءِ صحافیانی، ملک ءِ نامی ءِ احوالکارانی، اے ملک ءِ میڈیا ءِ کہ تئی در ءِ دپا اتکگیں بلوچانا تو کمکے برے جست بکنے کہ شما چی اتکگے۔ اودا نہ تہنا اے میڈیا پابندیں کہ اشانا ہچ وڑیں کوریج مہ داں، اشانی کرا مہ روتیں، اشانی توارا برز مہ کنتیں، بلکہ اسلام آباد انتظامیہ ءِ ہم سئے روچے ما رویہ گندگا ایں کہ آہانا اودا گدان جنگا نیلگا ایں۔ ہور ءِ سرا دو روچا اسلام آباد ءَ ترندیں ہور بوتگا، اے ہور ءِ سرا ما دیستگا کہ زہگ زالبول اودا نشتگ اتاں و آہاں گدان جنگا رضا دیگ نہ بوتگا۔ او مرچی کہ وہدے انسداد دہشت گردی عدالت ءَ شال ءَ بی وائی سی ءِ راہشون کہ پیش کنگ بوتگ اتاں، اودا ہم عدالت ءِ رویہ و عدالت ءِ کوٹی ءِ تہا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوں جج ءَ یک ترانے کہ سوشل میڈیا ءَ آئی ءِ تامرے کسانیں شنگے، ڈاکٹر ماہ رنگ جج ءَ را گوشگ ءَ ایں کہ من زاناں ترا پیسلہ چہ برز ءَ دیگ بوتہ، بلے منی گپاں دمانے گوش بدار۔ او جج ہچ وڑ ءَ اشانی گپاں گوش نہ داری و در کیت ایں۔ و پدا ڈاکٹر ماہ رنگ بلوچ رندا وتی لنکک ءَ جنگ ءَ ایں و ہمے گوشگ ءَ ایں کہ شمئے جج تتک۔ مہرواناں، بلوچستان ءِ تہا اے نظام نوکینے نہ ایں کہ ما آئی ءَ را گندگ ءَ ایں کہ ادا آئین، کانود، جمہوریت، انصاف دیر ایں کہ آئی ءِ میت کوپگا انت و ترگا ایں ادارگاں، بلے چد و پیسر کسے کہ اے ادارگانی تہا بوتہ، آئی ءَ انیگیں ادارگ ءِ نندوکیں مردمانی واستہ انچیں آئین ءِ، کانون ءِ، انصاف ءِ و جمہوریت ءِ میتے جوڑ کتہ کہ اے اشانی دیما اشانی نہ کتگیں کارانی سیاہیچ کونشگ بوتگا۔ نوں اے بیچارگ چی کنگا کہ انی ہرچی اے نظام ءِ حصہ ایں، اشانی تہا بازیں جاہا اشانی قصور نیست ایں، بلے اے وتی پت و پیرکانی کہ چد و پیسر اے ادارگانی تہا نندوک بوتگاں، ادارگانی سروک بوتگاں، اے وڑ کنگا انوگیں کہ وتی آؤکیں نسل ءِ واستہ کہ اے ادارگانی تہا کایاں، آہانی واستہ پیسرا چہ اے آئین و قانون و عدالتی نظام ءِ میت ءَ را ایر کنگا آں تاکہ ایشی سڑتگیں جون آہانی سراں درد بدنت۔ بلوچستان ءِ تہا آئین و قانون ءِ و چونا جون دیر ایں، ایر ایں، بلے بلوچ راہشوناں مرچی پدا یک برے بی وائی سی ءِ راہشوناں اے ثابت کو کہ آ عدالتی نظام ءَ دائما کاینت و اے موہ نہ دیاں اے ریاستی ادارگاناں کہ آ بگوشاں کہ بلوچ آئین و قانون نہ منی۔ ریاستی ادارگانی تہا راست ہمیش انت کہ مرچی پدا ضیاء الحق و مشرف ءِ ہما پشکپتگیں مردم اے وہدا ادارگانی تہا آیاں کہ آ لوٹاں کہ ہر حدیا تک آ ظلم ءَ را کت کناں بکننت، ہر حدیا تک شت کناں بلوچ ءَ را ہاموش کت بکناں، ہر حدیا تک انصاف ءِ جنازہ میت ءَ را چست کت کناں عدالتی نظام ءَ بکننت، بکشنت و اے میت، اے جون، اے ڈوڈر بو بکنت۔ بلے راستی ہمیش انت کہ ما پیسرا ہم دیستگا اے نظام ءِ تہ ءَ زوراک آہانی حشر چو مشرف ءَ بیت انت، پرچا کہ قدرت ءِ وتی یک کانودے، ریاست ءِ وتی یک کانودے، ریاست ءِ کانود ءِ جج دگہ جاگہے ءَ چہ پرچی ءَ زیری و پیسلہ دنت و تچیت و رو، بلے آ کہ قدرت ءِ قانون ءِ، قدرت ءِ قانون چو مشرف ءِ وڑا ما دیستگا کہ مشرف ءَ را یک انچیں مرگے نصیب ءَ بوت کہ آئی ءِ مرگ ہم یک عبرتے بوت۔ مرچیگیں بلوچ، بلوچ زالبول، بلوچ زہگ، معصومیں کودکیں زہگ کہ اسلام آباد پریس کلب ءِ دیما نشتگاں، آ گوشگا آں کہ تئی زوراکی نوکیں چیزے نہ ایں، بلے ما جہان ءَ پیش داریں۔ او ہما کوریں میڈیا ہمے پریس کلب ءِ دیما ما نشتگیں۔ اے کوریں میڈیا مارا ادا دیست نہ کن، ما بلے اتکگیں پدا گریوگا ایں ہمشیا۔ ادا چدو پیسر سرتی ءِ سارتیں شپاں بلوچ زالبولاناں آپ پر ریچگ بوتگا، برپ پر ریچگ بوتگا، لٹ دیگ بوتگ اتاں۔ و آئی ءَ پد بلوچستان ءِ تہا اے جہد گیش بوت۔ و مرچی ہم اے زوراکی ءَ پد بلوچستان ءِ تہا اے جہد گیش بیت۔ و ریاست ءِ ادارگانی تہا ہما نندوکیں مردم، ہما جنگی منافع خور کہ آ لگی کہ مرچی جنگ ءَ چی آ نپ ورگا ہاں، وتی دست چرپ کتگاں، وتی گیوار ءِ سرا مشگا انت، آ یک روچے پدا شرمندہ بنت۔ و اے نظام، اے قانون، اے آئین و اے آئین و قانون ءِ کتاب، اے عدالتی نظام مرچی الما شرمندہ و بوتہ گوں وتی اے کاراں، اے ججانی رویاں۔ بلے سوب ہر وہدا یک اے تہاریں شپ، اے ظلم، اے زوراکی، او اے ظلم و زوراکی، اے راج کہ برے برے نزور بوگا لگی۔ بلے مرچی ما دیستگا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہمے بچکند، ہمے وکٹری ءِ نشان، آ ثابت کنگا اتاں کہ اے نزوریں راج ءَ وتی راہشونانی یک کسانیں بچکندے ہم توانا کنت۔ او ہما حوصلہ کہ کمکیں گیمر ءَ آ پدا زندگ بنت، بلے بیا کہ کجا رونت و چون باں تاریخ ءِ تاکانی تہا ہمے ادارگانی مردم، ہمے عدالتی نظام، ہمے جج، ہمے آئین، ہمے قانون و ہما کاسگ چٹیں بلوچ کہ دائم اے گپا جناں کہ ما جمہوریت ءَ چہ بیزار نہ اوں، ما لوٹیں کہ اے جمہوریت ءِ راہ بہ بیت۔ جمہوریت شمئے دیما سیاہچک مشگا ایں و بلے گہگیری زندگیں۔ شمئے جمہوریت پہ ٹیکہ پنڈ ہم زانگ بوگا ایں۔ تاریخ ءِ تہا شمئے حال و عبرت ہمے بی کہ شمئے پشپد پدا دیوالانی سرا ہردیں کہ یک کمرہ ءِ تہا شمئے عکسا جناں، گڑا چیر ہم لاچار باں کہ ناماں ہم نبشتہ بکناں کہ آیوکیں نسل شاں نزاں۔ بلے اے کہ گہگیری کنگا آں، اے کہ اے نظام ءِ مرچی دیما اوشتوکاں، اشانی عکسانی چیرا نام ءِ نبشتہ کنگ ءِ ضرورت پیش نئیت۔